تربت تحصیل بلیده دمگمی نازا ناشناسی مردم نمگچا یک لوگ سرا موٹر گولہ گود ترندی تیرگواری کنک بوتا چرشیا سرا یک کی کہل زالب الہوار 6 مردم بیران جبکہ 3 ٹپی ویتر تربت تحصیل بلیده دمگمی نازا ناشناسی مردم نمگچا یک لوگ سرا موٹر گولہ گود ترندی تیرگواری کنک بوتا چرشیا سرا یک کی کہل زالب الہوار 6 مردم بیران جبکہ 3 ٹپی ویتر جی ماجد مزید چی تفصیلات حوالے سے جی کیچا نگیگیں ویلی بتا ضلع کیچے تحصیل بلیدے دمگ مینازا ناشناسی مردمہ امید ولد داد محمد او گپار لوگ سرا اورشکدا پولیس بنشون ہمیں گپا اشگائیں کے پیسرا مارٹر گولے جنک بتا و پدا تیرگواری کنک بتا یہ اورشا چی یک زالبولی اوار 6 مردم اما ساتا بیران بتگا او یک مردم اوار دگے 2 جنک ٹپی بتگا او ای لوگے تہا سے گاڑی اوشتک بتا ای سہیں گاڑی آسمان داشتگا و سرجمہ ای ستکگا بیران بتگیں مردمانی تہا مسلم ولد چارشنبے ملا یوسف ولد محمد شریف اے میناز جامنندہ فضیلہ زوجہ عبدالغفار او 1 سالگ گلناز بنت عبدالغفار دگے 6 سالگ گنڈوئے کہ زورا بنت عبدالغفار او 4 سالگ گنڈوئے چنگیز ولد عبدالغفار ای اما ساتا بیران بتگا ود کے ٹپیان تہا عبدالغفار گمتی 2 جنکا عائشہ او سارہ اے ٹپی بتگا او ای ٹیچنگ اسپتال تربتا سرکنک بتگا او اسپتال بنشون ہمیں گپا اشگائیں کہ گپار حالت نگیگا او ای ردا پولیس و سیکورٹی کارندہ علاقہ انگر کتا او گیشیں پٹپول کنگان تے او ای ہم اطلاع پیدا کیں کہ اورش کنو کنتو کا یک مردم بیران بتا بلے تنی ودی آئیے پا جار زانک بوگانے جی باز محنتوار